میکوں اے حکم ہے ملی، تھوڑا جیہا توں اپݨے بارے ݙسا ݙے سارے دوستیں کوں۔ تے میں آہداں چلو اپݨے بارے تھوڑا جیہا ݙسا ݙیواں، کیونکہ تہاکوں چنڳا لڳسی۔ مقصد ہے اپݨا چنڳا ایویں رہ ویسی نا۔ تے میں وی ہک محنت کش فیملی دا بندہ ہاں مرشد۔ ٹھیک ہے سئیں۔ اچھا، اساں، میرا خاندان وی محنت مزدوری کریندے نا۔ تے ول سال کھن میں پڑھے سے تھی میں تھوڑا جیہا، سال کھن پڑھدے رہ ڳئے۔ اچھا، اوندے بعد ولا اساں اپݨا چھٹیاں کر کے پکیاں۔ جے جے۔ ولا اوندے بعد اے کیتے اساں نکمے ودے رہ ڳئے، مقصد ہے چنڳا۔ وت اے ہوندا میں نا، اے نکمے بندے دے دوست ہوندے نا، چھوٹے چھوٹے اساݙے ہوندے ہاسے، ساݙے دوست ہوندے ہن۔ وت انہیں دے نال اساں فٹ ولا نا ݙیہدے ہاسے، کتاباں پڑھدے ہاسے، چھوٹے چھوٹے گھندے ہاسے۔ خواجہ فرید دا دیوان وی پڑھدے ہاسے، کیونکہ او ساݙے فیملی دے گھر وچ ہوندا ہا پہلے کنے۔ اچھا نا، اے اساں پڑھدے ہاسے، ول ٻیاں وی پڑھدے ہاسے، اقبال صاحب، علامہ ڈاکٹر صاحب دے کتاباں پڑھدے ہاسے۔ ایویں اچھے لوک دے کتاباں پڑھدے ہاسے۔ اچھا، اتھوں نا ولا میرا ایویں ذہن بݨ ڳیا، بھلی میں شاعری کراں، میں خیال دی ڳالھ کریندا ہم، اپݨی منفرد ڳالھ کریندا ہم، اوندی نا۔ جی۔ جی، بہت مہربانی۔ ہاں۔ علیحدہ علیحدہ ڳالھ کریندے ہاسے نا، او چنڳی لڳدی ہے، ولا ایویں نا داد گھندے ہاسے کچھ ایک، میرا شوق ودھدا ڳیا، میں ول شاعری شروع کر ݙتی۔ اوویں میں لوہار دا کم کریندا، سائیکلاں دا کم کریندا، درزی دا کم کریندا۔ اچھا، کاشتکاری کریندا، ٻئے وی ݙو چار کم کریندا۔ ٹھیک نا مرشد؟ سر۔